یک مردیا ہستا جنی شر صورتو سیمی تنی سک دوست تائی مرد جن مثل دوسا در یک بدن روچی میانے گفتنا مردہ گوش گونجنا جن تو بسے دوست منا معلوم میاں تی باتنا منا کبت روچی میرا تی دوستیا کبرا برا تو گڈ من زار کنے ارساں گوہر گوار کنے یک دو روچ وار کنے رندہ کے تو سار کنے آندوہاں گار کنے جانے گدن شار کنے پنگا سپاہدار کنے براندگی یار کنے آئی تباہ کار کنے جامی دگر نوش کنے مارا فراموش کنے لالا کے اشکوتی یا برچو گوشتگی با چشم در چمن چوشیں وہما مبر پر تو فدا میں جانو سر قادر منا پیشی بکانتی ماتما مارا مدن منا قولیں پناہ میں خالقہ گر کے منا بخشی بکا مید نگندہ رندگا چمکن جلو دبکندگا لنٹا حرام پنو رنگ بہرو مبا پٹی گپنگ آسی منی جانا دوبا رنگیں گدو شاہی گشار سیاپو شبہ اندر جہاں نندنگ ورسو اندوہاں من پا گمو ور پس پگل مرد منا براتے بدل کبرا گرا اندر بگل تاکہ بیت روز اجل کس گڈے تو میل نکاں باغی چہا سیل نکاں آخر بفرمان خدا مردہ سفر کر تک چدا روز بدن بھی تک جدا دفنش کو تک مردے گدا وعدہ وفا کت کی گدا نشتک وتی قول پدا قبر سرا با رنجو بیم بھی تک چمون جارا مقیم دوزاں شبی شبون خودک سلطان امبارش جتک ڈھکب کلاتے کوتوال رمبت پجنگو جدال ازگرد شہر ریب المنون پتک کمندان دزدون روشا ورو خوارو زبون دورے سرے کو سر نگون شاہ ہمیں فرمان کو تک ملک تہا اعلان کو تک پیبرتی لون جان کو تک یکی حفاظت پان کو تک پاکو شپیر اب تک پواب دوزت کگان چستو شتاب بورت بدان دورے تناب جونش زیتو ربتن پتاب گاٹا کے بس بھی تاخرہ جونی ندی تک ظاہرہ اندیش کت شائے درہ کب تک مندوز زانی سرا گشتک مشارہ ہر گورا در کب چا بازارہ درہ گندی کے سوئے قبور آسی نمایاں چدور مردہ دلا داتا حضور دوزان آسیم بھی ضرور شودیم تیرا نا دلکشی کی دوزان کو تک ایک سازشی گندی کے نشتک مہوشی محپی کریں عاشق کشی برتاز ہیں قبر کشی روکی کتک ایک آتشی افسوس وار تو بش بشی انچو کے ماہ چاردہ سیائیں لباسانی تا کشی گہی اپارگاں آؤ ضعیفی نارگاں گائی سرے میدان گوجی لنٹا بدن تانو دجی مردہ کے دی تک رنگرو اقد بالا انکو بتک جوان دیوان اخو جستی کو تک پارزو اے دل برے جولی دمو احوال خود بامن بگو تو جنی آدمی پرچہ جوشے زارو گمی کبرانی تو کا ماتمی حالا منا دے علمی گوشتک جنینا اے جوان جنی نیا انسانیاں پر لئی جودا ذرا حالاں کنانگوں تو بیان ماں بری پر حالتیں بے فکر و فارغ بالتیں خرم دلو وشالتیں نکے گواں پامالتیں ہنی کے چرخے تیز گرد ماری جدا کر تک پدر تیروں فلا کی لگے تک تیروں فرا کی لگے تک جودوں چا دنیا یا شتک من تگاں خوار و ذلیل عہدوں کو تک پیش جلیل تا زندگان ناچارو با قبر سری منجارو با ہر کسا بیزارو با دراجی شپاں بیدارو با تونی وتی حالاں بدے کارتی شپا چیئے دے مردہ وتی حالت کے گوشت معلومی کو تا سر گزشت ساعتی عمودہ جلے تک دو پا دعا گا پیش تک گوشتک رسولہ این چنیں بیگانگی مردو جنیں دو پا دعا در خلوتا گب جنا وطما وطا سیمی ابلیس بز ضرور تلقین کا فسق و فجور ابلیس مکران کار کو تک عشق جنیں بیسار کو تک مرد محبت گار کو تک قولو قسم انگار کو تک چولیڈا ابرس تگت پینڈو مہاری سستگت بیگانگا پیوستگت اگدے محبت بستگت مردہ پدا گوشتگ ولے داران دلا یک مشکلی جون دوز تک دوزان شپا من بیتگنی پان پا روچ کے سبائی چستو بھی شاہ چوابا بستو بھی جون سرا باوستو بھی تحقیق ازمن جستو بھی واسطے سیاستہ منا کارا ہما دورے بنا سادہ دیاں منگر دینا دارائے کشن بھی گنا بجنے منا گڈی فراق باندھا تگیں روچیں ہلاک زالا دمانی غور کو تک مرد دکایا شور کو تک کشیں چکبرا شوہرا رند رنجنی دورے سرا ہر دو خبیصان چون کو تک مردک چکبرا کشے تک مردہ پدا گوشتک پراستی جودا پرین رشے دراز دوزے زخوندان سادہت رشو بروتی پرنیت زالا پدا دا تک جواب ہچی نکت شرم و حجاب ورنہ میارے چوہ مشک گر بختو کم مارا کمک ہر کارو بھی سہل و سبک رشانی کشاں یک پیک دیمے مشاں آرتو نمک دب کٹو بھی مثلے بچک درسی نکاں چشم فلک حیران با جنو ملک زالا ادا کت مردیا کت مردگی جاہاں نسک برتی میں بازار تہا درد کی میں دوزے جاگا مرد
مردا وتی کار شر کو تک زالا دو شہماتی جتک من سر پدان تیالتا دیرا چدیما کشوتا گون تو کسی نیکی بکا رشاں پد گون تو کسی نیکی بکا رشاں تہی ڈیساں بدن گڈی وفا ایشیں جنے عمر دگر گوش کنے قرآن حکمت روشنے انچیں جنین دشمنے مرد زمائی شدتا گمسار بھی در غفلتا ہلی خدائی خدمتا محروم بھی از جنتا گر از عبیدہ این سخن مکر زنان باور مکن آمد بقرآن کریم مکر زنان باشد عظیم نہ قول داری نہ کلام دائم دغائیں والسلام.